اڄ وطن ہوندا یا پیو دی شاہی، تیݙے سارے ناز منیندی۔ بی بی آہدی اے توں جوان تھیندا چوٹیاں والا، تیݙے سارے ناز منیندی۔ کوئی لڳ ڳئی نظر سقیفے دی، پئیاں کھیر دا حق بخشیندی۔ اے ماں آکھے تے پوتری جواب ݙتا ہے۔ علی اصغر آہدا ہے، اڄ وچ میدان مصیبت دے، قول مرسل توں منواواں، ڈھائے تیر کماند ونڄے، جݙاں خشک زبان ہلاواں۔ علی اصغر آہدا ہے، اڳوں زور فسق دے بدلاں دا، میں آواں یا نہ آواں، جݙاں ٻچڑے حق کوں ہے او جیت ونڄن، پچھے حق بخشیندین ماں۔ جݙاں ٻچڑے حق کوں ہے او جیت ونڄن، پچھے حق بخشیندین ماں۔ مختصر ٹائم ہے، میرا بھائی آ ڳئے، مختصر ہی ڈپٹی ݙیوݨی ہے۔ سید آہدا اصغر دی ماں، میرا ٻچڑا تیار ہے۔ بی بی آہدی ہے، جناب دا انتظار ہے۔ سید آہدا، گھن ونڄاں؟ آہدی، امانت میݙی حوالے رب دے۔ میݙے امام آکھے، چا ݙے۔ میݙی سیݨ ایویں چا ݙتا ہے، میݙے امام ݙوہاں ہتھاں تے چایا ہے۔ بی بی آہدی ہے، میرے سردار، اڄ ایویں نہ چاوو، اڄ ایویں چاوو جیویں ماواں چینین۔ سید آہدے، کیویں چوینی ایں؟ آہدی ہے، میݙا سردار، تہاݙا منہ ہوسی میدان والے پاسے، اصغر دا منہ خیام والے پاسے ہوسی۔ توڑے ماں جتنی دیر میدان دو ویندے لڳسی، میں ٻچڑے کوں ݙیکھ گھنساں، ٻچڑا میکوں ݙیکھ گھنسی۔ عزادارو، میݙے امام چایا ہے، ست قدم تے آئن، ایویں آئی ہے جیویں جھڳ دو پاݨی۔ ابا دا لڑ اتوں ولا کے آہدی ہے، چھاں بݨائی ونڄے، ݙاڈھی گرمی ہے۔ میݙا ترے ݙینہاں دا پیاسا ای وے، میݙا ٻولی وی نہیں ٻول سڳدا۔ عزادارو، 17ویں قدم تے میݙا امام آئے۔ روندی روندی زمین تے ٻہہ ڳئی ہے۔ میݙے امام پچھاں مڑ کے ݙٹھا ہے۔ سید آہدے، اصغر دی ماں، ٻچڑا ݙاڈھا پیارا ای، تاں ولا گھن۔ سید آہدے، روندی کیوں ہے؟ آہدی، سردار، میکوں تہاݙے نانے دی شریعت یاد آ ڳئی۔ سید آہدے، میݙے نانے دی کیڑھی شریعت یاد آ ڳئی ہے؟ قدماں تے ہتھ رکھ کے آہدے، میݙا سردار، تہاݙے نانے دی شریعت ہے، کسݨ آلا بھاویں حیوان ہی ہووے، ہک دفعہ پاݨی ݙیکھو، پیوے نہ پیوے، اوندی اپݨی قسمت۔ میݙا ترے ݙینہاں دا تسا ای، میݙے کنوں ہک گھٹ پاݨی دا کوئی نہیں، ہک گھٹ پاݨی دا ہووے ہا، میں اصغر دے لباں تے لاواں ہا۔ عزادارو، میݙا امام میدان۔ اے کمینے آہدن، حسین قرآن میلا کیتی ودے، ایندی کہیں نہیں منݨی۔ سید آہدے، قرآن نہیں، قرآن دا آخری ورق اے۔ اے اصغر، ݙاݙی دی جاگیر چوں حق منگݨ پیا آندے۔ سید آہدے، عمر سعد، بے غیرت، جنگ وݙیاں نال ہوندی ہے، ٻالاں دا کیا قصور ہے؟ ہک گھٹ پاݨی دے ݙے، اصغر دے لباں تے لیناں۔ آہدے، حسین پیاس آپ کوں لڳی ہئی، ناں ٻچڑے دا کرن۔ اصغر پاݨی منگے تاں ݙیسوں، ورنہ کوئی نہ ݙیسوں۔ میݙے امام ٻچڑے دے کن نال منہ لا کے فرمیندن، منگدے؟ آہدے، بابا، امام حکم ݙینا ہے تاں ایویں منگساں جیویں میݙی ݙاݙی حق منگا۔ سید آہدے، مسلمانو، ہک گھٹ پاݨی دے ݙیو چا۔ عزاداراں، فوج اچ ہلچل مچی ہے۔ عمر سعد کمینہ ہرمز دے کول آیا ہے۔ آہدے، جلدی کر، ایکوں تیر مار۔ آہدے، میݙے کولوں او تیر ہے جیڑھا گھوڑیاں کوں مریندا ہے، میݙے کولوں او تیر ہے جیڑھا ہاتھیاں کوں مریندا ہے۔ نادان ہے۔ اے کمینہ آہدے، جیڑھا تیر ای مار، اے نشانہ بݨایا ہے۔ میݙی سیݨ دی کیڑھی حالت ہے، ستویں قنات تے اندروں آ کھڑی ہے۔ قرآن میلا کیتی کھڑی ہے، آہدی ہے، جھل جھل مارے، میݙا ٻولی وی نہیں ٻول سڳدا۔ ایں کمینے کولوں تیر ڈھٹھا ہے۔ ایں بے غیرت عمر سعد ایندی کنڈ اچ لت ماری۔ آہدے، وݙا تیر اندوز ہے، تیݙے کولوں ہک ٻچے کوں تیر نہیں لڳدا۔ اے آہدے، کمینہ، سامݨے قنات ݙو ݙیکھ، ایندی ماں ہے یا بھیݨ ہے، جیڑھی قرآن ݙکھیندی ہے۔ عزاداراں، تیر مارا ہے۔ آغا نسیم عباس پڑھدے ہن، او فرمیندے ہن، اتنا وزنی تیر آئی ہے، کمینہ سٹ چھوڑیا، اصغر مر ونڄے ہا۔ اگر حسین دا بازو نال نہ ہوندا، جݙے تیر ونڄے ہا، اصغر نال ونڄے ہا۔ عزادارو، میݙی سیݨ اچا ویݨ کیتا۔ بی بی آہدی، پیا فجر دا تارا چڑھسی اصغر پہ، مرغ ٻولیسن ٻولی، معمول مطابق ہے وہ پتراں کوں پیاں ماواں ݙیسن لولی۔ تیݙی کھیر دا ویلا آ یاد ویسی، جند نکل ویسم گھولی۔ 35 شہر چپ کر کے آئی ہے پئی۔ جݙݨ حلب دا شہر آیا ہے، پیکی ڳلی آئی ہے، میݙی سیݨ اصغر دے سر دے تلے آ کے آہدی ہے۔ بھیݨ دی سنت ادا کی۔ اصغر دی دھی سانگل دے تلے آ کے آہدی کھڑی ہے، ہݨ منگ پاݨی، آ نانکا شیر ڳیا ای تیݙے مامے دا گھر، لولیاں والا بھرا جھل ڳیا اے جھولا تیݙا، شام ویندی پئی اے اصغر، ہݨ وے ویرݨ الوداع، الوداع۔ نیاز پاک چاک۔ مومنین، مہربانی کر کے اے دست بدستہ